خاران ءَ سلاہ بندیں مردم بازار ءِ سرا سلاہ ءِ زورا موبائل فون ءِ دکان لٹتگ۔ ویل ءِ ہلاپ تاجر ءُ دکانداراں زہرشانی درشان کتگ۔ محکمہ سروسز عمومہ نظم و نسق بلوچستان سرکار ءِ گریڈ 20 ءِ آفیسر محمد جہانگیر کاکڑ سیکرٹری ہزانگ بلوچستان تعینات کتگ۔ نوٹیفکیشن شنگ کتگ۔ محمد جہانگیر چرشی ءَ پیسر محکمہ ہزانگ، زراعت، ایکسائز اینڈ ٹیکسیشن ءِ ادارہ ءِ کار ءَ بوتگ۔ تربت ءَ ایف ڈبلیو او ءِ تعمیراتی سائٹ ءِ سرا سلاہ بندیں مردماں ارش کتگ، تیرگواری ءَ چار مزدور ٹپی جبکہ یک ویگو گاڑی آس جنگ بوتگ۔ معاون برائے وزارت داخلہ بابر یوسف زئی ءَ گوشتگ، صوبہ ءَ دفعہ 144 ءَ نافذ کنگ ءَ ڈبل سواری ءُ چار مردم ءَ گیش اجتماع ءِ سرا بندش جنگ بیتگ۔ آئی ءَ گوشتگ کہ سیکورٹی ادارہ ممکنہ ہترہ ءِ گر ءُ دار کنگ ءِ واستہ ہائی الرٹ اَنت۔ سانگھڑ ءِ دمگ شہداد پور ءَ ریلوے پھاٹک ءِ نزیک ءَ ٹرین ءُ مزدہ ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسر ءَ یک مردمے بیران۔ ریلوے پولیس ءِ ردا بیران بیوکیں ڈرائیور ءِ پجار ءِ عمل برجاہ اِنت۔ لسبیلہ ءَ کساس 2 کروڑ 20 لکھ کلدار ءِ لاگت ءَ چہ انوگی جوڑ بیوکیں دگ ءِ مبینہ وڑا ردیں مٹیریل ءُ غیر معیاری تعمیراتی کار ءِ انکشاف ءِ سرا دمگ ءَ تشویش درشان کنگ بوتگ۔ دمگی حلقہاں محکمہ اینٹی کرپشن بلوچستان، چیف سیکرٹری بلوچستان ءُ ہمگرنچیں اعلی حکام ءَ چہ زوت نوٹس ءِ لوٹ کتگ۔ محکمہ داخلہ حکومت بلوچستان ءَ عید الاضحی ءِ موہ ءَ لاک ڈاؤن ءَ نرمی ءِ جارانک شنگ کتگ۔ جارانک ءِ ردا نرمی ءِ اطلاق 1 جون داں بیت۔ آئی نیام ءَ تیوگیں صوبہ ءِ درستیں دکان، کاروباری مرکز، شاپنگ مالز ءُ مارکیٹس پچ باں۔ آئی جی ایف سی نارتھ بلوچستان ءَ ڈیرہ بگٹی، جھل مگسی ءِ تر ءُ تاب کنان ءَ شہداء ءِ کہول ءَ گوں گند ءُ نند کتگ۔ ڈیرہ بگٹی ءَ سپاہی عیدو شہید ءُ سپاہی اختر شہید ءِ لوگ ءَ شتگ۔ کہول ءَ چہ تعزیت، فاتحہ خوانی ءُ شہداء ءِ قربانیاں خراج عقیدت پیش کتگ۔ سندھ سالڈ ویسٹ مینجمنٹ بورڈ ءَ عید الاضحی صفائی آپریشن ءِ واستہ حکمت عملی جوڑ کتگ۔ دیوان ءَ درستیں سوک ایجنسیز، بلدیاتی ادارہ، آپریشنل کمپنیز ءِ نیام ءَ رابطہ ہوار حکمت عملی ءِ سرا زور دیگ بیتگ۔ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ، تیوگیں شہر ءَ ڈیسک، شکایتی کیمپ، کلیکشن پوائنٹس جوڑ کنگ بوتگ۔ کراچی ءَ گرمی ءُ حبس ءِ زور برجاہیں۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ درجہ حرارت 35 ءَ بگر 37 ڈگری سینٹی گریڈ بیگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی کم ءَ چہ کم درجہ حرارت 27 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بیتگ۔ ہستیں درجہ حرارت 30 ڈگری سینٹی گریڈ اِنت۔